السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ اڄ اوں نوجوان کولوں ڄلدے پئے ہیں جیڑھا بالکل ہی 20، 22 کلو دا وݙاݨ ہے، چا چا کے اپݨی کاوڑ دا مظاہرہ کریندے۔ او پڑھیا لکھیا ہے، کھاتے پیتے گھراں نال تعلق وی رکھدے۔ او ہک وݙا میسی دے ٹائر کوں کٹݨ کھڑ ڳئے۔ اساں اوندا تے انٹرویو تساں آپ ہی ݙیکھ گھنسو جو کتنی محنت مریندا پئے۔ اڄ اوں کولوں ڄلدے پئے ہیں، ݙسیا نہیں سی، پورا مہینہ تھی ڳیا ایہو کم کریندا کھڑے۔ میں ہک اچانک پہنچ ڳیا تے میں اوندی ویڈیو ریکارڈ کر گھدی ہے۔ ڄلدے پئے ہیں اوں سڄݨ کولوں، اوندی زور ہے، جو کجھ وی ہے، او تہاکوں مظاہرہ ݙکھیندوں۔ ایندے تے داد کریسو، کمنٹ کریسو اور شیئر کریسو ایں ویڈیو کوں۔ کمال مہربانی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہے، خوش ہے؟ اڄ میرا دوست اختر عبرت میرے کنے آئے تے میں ورزش کریندا کھڑا ہم، انہیں چوری میں سمجھو میری ہک ویڈیو بݨا گھدی ہے۔ ویڈیو بݨاوݨ دے بعد انہیں میکوں فورس کیتا کہ یار امتیاز بھائی، توں ݙس اے کیوں وݙاݨ مریندا کھڑیں ٹائر کوں؟ میں انہیں کوں ݙسے کہ یار میرا وزن بہت زیادہ تھی ڳیا، اوندی وجہ کنے میں وݙاݨ مریندا کھڑاں ٹائر تے۔ میں ہک مشین بݨائی ہے، او پیمپے آلی ٹریڈ مل، اوندے اتے 10، 15، 20 منٹ صبح صبح ورزش کرینداں۔ اوندے بعد الحمدللہ ہک مہینہ تھی ڳئے جیندے وچ میں 6 کلو وزن کم کیتے۔ تے مزید وی میری کوشش ہے، ایں ٹائم میرا وزن ہے 90 کلو، پہلے ہا 96 کلو۔ کوشش ہے انشاءاللہ ایکوں میں 60 کلو تے گھن آواں، اور انشاءاللہ اے 60 کلو تے آ ویسی۔ آہستہ آہستہ وزن وی کم تھیندا پئے۔ تے باقی جو کہیں دوستیں کوں کوئی وزن کم کرݨا ہوئے یا کوئی میرے کول مشورہ گھنݨا ہوئے، اختر عبرت دے چینل تے کمنٹ کر ݙیسو، انشاءاللہ جیڑھے ٹپس وغیرہ میں تہاکوں ضرور ݙسیساں۔ شکریہ دوستو۔ مارݨ دا کوئی فائدہ نہیں۔ کاوڑیا کیوں پئے؟ مثلاً کیا مسئلہ کیا ہے؟ اگر تو کو صدقہ ملے۔ بھائی جان، کٹ دے، تار کٹ دے۔ فائدہ کیا ہے؟ 1.5 گھنٹے دے بعد، 1.5 گھنٹے دے بعد۔ میکوں سمجھ نہیں آندا، کٹیندا کیوں کھڑے؟ ایندی وجہ کیا ہوسی؟ بھئی مزدور ݙیہاڑی نہ منگن، کیا ہے؟ بس ادھر تھی۔